ہوئے قتل دن ݙیہاڑے۔ کیا ظالمو، لوگ میلے تے نہ ونڄن؟ لوگ نوجوان اپݨے ٻچڑے میلے ٹھیلے تے نہ بھیڄن؟ ظلم دی سیاہ راہ تے جیڑھی مکݨ دا ناں نہیں چیندی۔ ایں امن امان کوں کون قائم کریسی؟ کہیں دی ذمہ واری ہے کہ اسلحے دے نال لوگ لیس ودن، دن ݙیہاڑے آندن، فائرنگ کریندے ویندے۔ مکلے دے وچ دن ݙیہاڑے لکھاں روپے دی ڈکیتی تھئی ہے۔ لوگیں دا جان و مال محفوظ کوئی نہیں، لوگیں کوں امن اور چین سکون میسر کوئی نہیں۔ تساں بانسری وچ وڄیندے ہو امن دی۔ جماعت اسلامی، جماعت اسلامی او جماعت ہے جیڑھی کرپشن توں پاک جماعت ہے، سودی نظام دے خلاف۔ سود، چیف جسٹس صاحب، کیا آئین وچ کہیں نہیں لکھیا کھڑا ملک پاکستان دی معیشت سود توں پاک ہوسی؟ اتھاں تہاݙی نگاہ نہیں آندی؟ سوئی اڑی کھڑی ہے 90 دیہاڑ دے اُتے، اور ہک صوبے دے وچ الیکشن کراوݨ تے۔ ہدایت الرحمان، جماعت اسلامی دا گوادر دے وچ سو موٹو ایکشن اتھاں نہیں آندا؟ ہک مچھیرے دا پتر غریب، اوندا قصور ایہو ہے کہ اوں نے اتھاں مچھیرے دی آواز اٹھائی ہے، غریبیں دی آواز اٹھائی ہے۔ اڄ اوکوں چوتھا مہینہ ہے، او قید اچ ہے، ناجائز قتل دے وچ۔ کیوں؟ اوں نے اتھاں اسٹیبلشمنٹ کوں چیلنج کیتے۔ اساں باور کریندے ہیں، اساں مطالبہ کریندے ہیں فی الفور گوادر دے ہیرو کوں رہا کیتا ونڄے۔ اور ایں ملک دے وچ اگر 90 دیہاڑ دے وچ الیکشن کرائے ویندے پئن تاں چیف جسٹس صاحب اپݨا ناں تاریخ وچ روشن کرا، سود توں پاک معیشت کیتی ونڄ۔ 62، 63 آئین دی شق ہے، انہیں زانویں تے شرابیں کنے، پارٹی بدلݨ والے کنے۔ کیا آئین وچ کہیں لکھیا کھڑا جیڑھا پارٹی بدلیسی، اوندی رکنیت ختم؟ اتھاں تہاݙی دید نہیں پوندی؟ سوئی اڑی کھڑی ہے، ہکے بندے کوں وزیر اعظم آنݨے۔ اساں ایں مطالبے دی، آئین دی اساں خلاف ورزی نہیں کریندے، لیکن اساں اے مطالبہ کریندے ہیں آئین دے تمام شقیں کوں بحال کیتا ونڄے۔ ملک پاکستان دے وچ تہاݙی عدالت نے آکھے، چیف جسٹس صاحب، تہاݙی عدالت نے آکھے، اگر آئین دی 62، 63 تے میں عمل کرویندا تاں بچدا ککھ نہیں، ہکو سراج الحق بچدے۔ پچھے آئین دی 62، 63 تہاکوں کھنگدی ہے، اتھاں تہاکوں کیڑھی طاقت ہے جیڑھی روکی ٻیٹھی ہے؟ اساں مطالبہ کریندے ہیں، چیف جسٹس صاحب، اگر 90 ݙیہاڑ دے وچ الیکشن تہاݙے واسطے ضروری ہن تاں جماعت اسلامی مطالبہ کریندی ہے، 62، 63 ایں قوم واسطے ضروری ہے۔ ایں قوم دا مطالبہ ہے، کیونکہ کل اتھاں لوگ جھمراں مریندے رہ ڳئے چیف جسٹس صاحب دے حق دے وچ۔ مارن، ہر کہیں دا حق ہے، لیکن اساں وی چیف جسٹس صاحب تہاݙے حق اچ آئے، کیونکہ آئین سارے واسطے، دستور سارے واسطے، لیکن ساݙا مطالبہ ٻیا ہے۔ 62، 63، پارٹی بدلݨ والے دے خلاف ایکشن گھنو، سو موٹو۔ بھراوو، تونسے شہر دا ایں ٹائم اے کچرا کنڈی بݨیا ہے، کچرا کنڈی۔ شہر دے اندر گندگی دے انبار ہن۔ جیڑھے آفیسر ٻیٹھے نا اپݨے کمیں واسطے، تاں انہیں کوں ڈیزل ہی مل پوندے، پٹرول ہی مل پوندے۔ شہر دا کچرا کون اٹھیسی؟ اور اتھاں سینکڑوں دی تعداد دے وچ لوگ بھرتی ہن، لیکن ہن کون؟ ہن کون؟ کوئی تے چمچے دے ٻال ہن، جیڑھے نک تے مکھی نہیں ٻاہوݨ ݙیندے۔ انہیں کیا شہر کوں صفا کرݨے؟ جماعت اسلامی مطالبہ کریندی ہے، فی الفور انہیں مطالبے دی، انہیں ملازمین دی، جیڑھے سویپر بھرتی ہن، جیڑھے اتھاں ہیلپر بھرتی ہن، جیڑھے اتھاں سیور مین انہیں the list لائی ونڄے تاکہ لوگ انہیں کوں سنڄاݨ گھنے۔ نہ تاں اساں سمجھدے پئے ادھا تنخواہیں اے سی صاحب توں کھاندی، سی او صاحب توں کھاندی، انہیں کوں ریلیف ݙیوی۔ شہر اچ گٹریں دا راج ہے شہر دے وچ، شہر دے وچ گٹریں دا طوطی ٻولیندا پئے۔ ہر پاسوں چیخ و پکار ہے، کوئی بندہ مسجد تک نہیں ونڄ سڳدا۔ ایندا کون ذمہ وار ہے؟ اساں مطالبہ کریندے، ایندا مطالبہ کریندے، کیونکہ ساکوں پورے زمانے دا درد ہے۔ ہم تو جیتے ہیں کہ دنیا میں تیرا نام رہے، کیا یہ ممکن ہے ساقی نہ رہے، جام رہے؟ اساں تاں تڑپ ویندے ہیں، اساݙی ہر چیز دے اُتے نگاہ ہے۔ اور اتھاں پارٹی بدلݨ والے تے وی ساݙی نگاہ ہے، بندے خریدݨ والے تے وی ساݙی نگاہ ہے۔ جماعت اسلامی ہمیشہ حق تے علم چا کے ہی چوک اچ آئی ہے۔ تہاݙی ݙکھدی ہوئی رڳ دے اُتے ہتھ رکھ کے آئی ہے۔ ایں شہر دا اگر کوئی وارث کائنی تاں جماعت اسلامی وارث ہے۔ اساں وارث ہیں ایں شہر دے، اساں اینکوں تنہا نہ چھڑیسوں۔ اساں انہیں ظالمیں دا محاسبہ کریسوں جنہیں ساݙے شہر دے اندر امن خراب کر ݙتے، شہر دی صورت وڳاڑ ݙتی ہے۔ منگروٹھہ روڈ، ایم این اے صاحب، ایم پی اے صاحب، سی او صاحب، اے سی صاحب، منگروٹھہ روڈ کوں چھیواں مہینہ ہے، 1 کلومیٹر ہے، 1 کلومیٹر۔ تساں کنے 1 کلومیٹر نہیں پیا بݨدا۔ ذلیل تے خوار ہے پورا شہر۔ ایں عوام کنے کیہے بدلے پئے گھندے نے، کیہڑے جنم دے بدلے گھندے پئے ہو؟ انہیں ہمیشہ خواجگانِ تونسہ دے نال وفاداری دا ثبوت ݙتے تونسے شہر نے، لیکن خواجگانِ تونسہ نے انہیں کوں یتیم کر کے چھوڑ ݙتے۔ کالج روڈ، رات کوں ٹھیکیدار آئے، جیویں زمین دے وچوں پد بہیڑے نکلدن، کھنڈاں نکلدن، نظر بدو نکلدن، ایویں ٹھیکیدار رات کوں نکلدے، پورے کالج روڈ کوں تاہ و بالا کر ݙتس۔ کوئی عوام کوں نوٹس نہیں ݙتا ڳیا۔ اتھاں پاݨی دیاں لائناں برباد تھئے، گیس دیاں لائناں برباد تھئے، اتھاں لوگ گھریں دے وچ محصور تھی ڳئے۔ انہیں دے گاڑیاں گھر وچ رہ ڳئے، انہیں دے سامان گھر وچ رہ ڳئے، انہیں کوئی نوٹس نہیں ݙتا۔ وہاں پاݨی کٹ ݙتے ڳئے۔ ظلم ہے تے ایویں ہے کہ جیویں کشمیر دا منظر ہووے، تونسے شہر دے وچ لُکا شہر سمجھ ڳئے تساں۔ اساں مطالبہ کریندے ہیں، منگروٹھہ روڈ کوں فی الفور تعمیر کیتا ونڄے، اور ایندا پاݨی ایں نالے اچ سٹیا ونڄے۔ اتھاں ݙو نالے بݨائے ڳئے ہن۔ اساں کنے پچھو، اساں تہاکوں ترتیباں ݙسیندے کہ تونسے شہر دا پاݨی کیویں نکلسی۔ اے ݙو نالے بݨے پئن شہر دے وچ، خواجہ شیراز دے دور دے وچ اے بݨدے پئے ہن۔ جیلے ݙو گونجے دا کوٹھا ہے، لمے پاسوں ڈھہہ اوویں ڳئے۔ خدا دی لاٹھی پئی آواز ہے، ڈھہہ اوویں ڳئے۔ اگر جو منگروٹھے روڈ دا شہر دا پاݨی انہیں نالے اچ سٹا ویندا، تاں اے تونسہ شہر برباد نہ تھیوے۔ اساں اے وی مطالبہ کریندے، شہر دے وچ دن ݙیہاڑے ڈکیتیاں، چوریاں، رات کوں سندھ مار کے دکاناں تروڑ ݙتیاں ویندیاں۔ ایندی کیندی ذمہ واری؟ ایس ایچ او صاحب، اے روز دا تہاݙا تبدیلیاں، ہک آندا پئے، ٻیا ویندا پئے۔ اے تہاݙے آوݨ ونڄݨ دے وچ عوام دا کوئی پرسان حال کوئی نہیں۔ چور ڈکیت دندناندے پھردن۔ جماعت اسلامی اے وی مطالبہ کریندی ہے کہ چوری ڈکیتی کوں لغام ݙتا ونڄے۔ ملک دے اندر بڑھدی ہوئی مہنگائی، بے حیائی، ملک دے اندر بدامنی، فحاشی کوں فروغ ݙتا ویندا پئے۔ اے ہک پلاننگ ہے، فتنہ ہے۔ ایں فتنے کوں وی روکیا ونڄے۔ اے ملک کلمے دی بنیاد تے مرد وجود اچ آئے۔ اے مسلمان ملک ہے۔ اے ماہ رمضان دی سدا وی رات کوں مرض وجود اچ ہے۔ اساں مطالبہ کریندے ہیں، ملک پاکستان دی آئین اور دستور دے نال کھیݙا نہ ونڄے، کھلواڑ نہ کیتا ونڄے۔ اور اساں اے وی مطالبہ کریندے ہیں کہ ملک دے اندر الیکشن ضروری ہے، ہووݨے چاہیدے، 90 ݙیہاڑ دے اندر ہووݨے چاہیدے، لیکن آئین دستور دی جیڑھا تمام شقاں معطل ہن، انہیں دے مطابق ہووݨا چاہیدے۔ جتنی شقاں ٻیاں، انہیں کوں چیف جسٹس صاحب بحال کر چھوڑو، تاکہ اپݨا ناں، نہ تاں تہاݙا ناں یوتھ ہینڈ لکھیا ویسی۔ اے اپݨے ذہن وچ رکھو۔ اگر تساں آئین دی 62، 63 دے مطابق فیصلہ کر ڳئے تاں تہاݙا ناں مجاہد پاکستان تے لکھیا ویسی۔ اساں مطالبہ کریندے ہیں، میں تمام سرداریں کنے مطالبہ کریساں، یقین کرو، تہاݙا درد ساکوں گھن کے آندے۔ اساں تہاݙا درد محسوس کریندے ہیں۔ جیڑھے شہر اچ ݙیہدے گٹریں کوں ابلیا ہویا، شہر کوں کچرا کنڈی بݨیا ہویا، شہر دے وچ چوری چکاری ڈکیتی کوں ودھدا ہویا، یقین کرو ساݙا خون چھولیاں مریندے کہ ایں شہر دا کوئی ولی وارث کوئی۔ پوسٹاں پڑھدے ہیں، کوئی نہ ولی وارث کوئی۔ ساکوں وارث بݨاؤ، شہردارو، ساکوں ہک دفعہ وارث بݨاؤ ایں شہر دا۔ ساݙے اتے اعتماد کرو، ترازو تے اعتماد کرو، جماعت اسلامی دے نمائندے تے اعتماد کرو۔ ڈاکٹر نذیر شہید رحمت اللہ علیہ تے جنہیں اعتماد کیتا ہوئے، اوں بندے نے تہاݙی خاطر جان ݙے ݙتی ہئی، جان ݙے ݙتی ہئی، اپݨے وݙ وݙیرے کنے پچھائے۔ کمپرومائز نہ کیتا ظالم دے نال، ڈٹ ڳیا۔ اڄ وی تساں اگر ساݙے اتے اعتماد کیتا، ترازو دے اتے اعتماد کیتا، تاں انشاءاللہ اے جیڑھا لائناں لڳیاں کھڑیاں، اٹے دیاں لائناں، احساس پروگرام دا لائناں، اے فلانی لائن، بے نظیر لائن، اے لائناں کائنا ہوسن۔ تمام مظلومیں کوں، جیویں سیلاب دے دوران لوکاں دی عزت نفس دا خیال کیتے سے، ایویں انشاءاللہ تساں اعتماد کیتا سراج الحق صاحب تے۔ مظلومو، تمام کوں حقوق اپݨے اپݨی دہلیز تے ملسن، اپݨے اپݨے گھر وچ ملسن۔ میں میاں صاحب دے نال، میں مائیک اپݨے امیر صاحب کوں ݙینا تاکہ جلسے دی کارروائی دا باقاعدہ آغاز کیتا ونڄے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اڄ اے جلسے دا آغاز، احتجاج دا آغاز تلاوت قرآن نال کریندے ہیں۔ میں تلاوت قرآن مجید کے لیے مولانا نذیر احمد سے گزارش کروں گا کہ وہ تلاوت کریں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. جزاک اللہ۔ میرے بھراوو، اڄ دا اے احتجاج امیر جماعت اسلامی پاکستان محترم سراج الحق دی اپیل تے پورے ملک تے کیتا ویندا پئے۔ اے کوئی جماعت اسلامی دا احتجاج نہیں، اے تمام لوکیں دا احتجاج ہے۔ اے مہنگائی، کمر توڑ مہنگائی، جس نے لوکیں دا جیݨا حرام کر ݙتے۔ ڈیزل دے ریٹ ݙیکھو، پٹرول دے ریٹ ݙیکھو، گندم دے ریٹ ݙیکھو۔ غریب، مزدور، کسان کݙے ونڄے؟ اے پی ڈی ایم دی حکومت آئی ہئی ایں مہنگائی کوں ختم کرݨ۔ او مہنگائی کوں ختم تاں نہیں کر سڳی، اپݨے خلاف کرپشن دے کیسز ختم کر گھدن۔ میں ہݨ دعوت خطاب ݙینا مولانا معین احمد صاحب، صدر اتحاد العلماء ڈیرہ غازی خان۔ نحمده ونصلي على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. قال رسول الله صلى الله عليه وسلم: جئناكم لنخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد، ومن ضيق الدنيا إلى سعة الآخرة. میرے دوستو، اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے کہ دنیا دے اندر خشکی تے تری دے وچ جیڑھا فساد ہے، اے انسان دے اپݨے ہتھیں دا پیدا کیتا ہویا ہے۔ ایں سارے فساد کوں ایں انسان نے اپݨے ہتھیں دے نال بݨائے۔ اے سارا شر ہی شر ہے جیڑھا انسانیت کوں کھاندا پئے۔ اے انسان ہی انسان دا قاتل ہے۔ تم تو کہتے ہیں کہ ہوتے ہیں درندے ظالم، میں نے انسان کو انسان نگلتے دیکھا۔ میرے دوستو، اللہ دے رسول آئن، صحابہ آئن، اہل بیت نے اپݨا خدمات پیش کیتن، اپݨا جاناں پیش کیتن۔ جئناکم لنخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد ومن ضيق الدنيا إلى سعة الآخرة۔ میرے بھراوو، بندے کوں بندے دی غلامی چوں کڈھݨ واسطے نبی آئن، تاکہ اللہ دی غلامی اچ لوگیں کوں ݙے ݙتا ونڄے۔ اللہ بڑا عادل ہے، اللہ رؤوف بالعباد ہے، لیکن جیڑھے دنیا دے ٹوٹے زمین دے بادشاہ ہن، انہیں دی وجہ کنے، انہیں دی اپݨی دل دی خواہش دی وجہ کنے دنیا فساد نال بھریج ڳئی ہے۔ اڄ پورے پاکستان دے اندر ݙیکھو، بلکہ پوری دنیا دے اندر ݙیکھو، کتھائیں امریکہ آہدے میرا قانون چلے، یہودی آہدن ساݙا قانون چلے۔ میرے بھراوو، 54 ملک ہن دنیا دے اندر مسلمانیں دے، لیکن کہیں ملک دے اندر اسلام بحیثیت نظام نافذ کائنی۔ اڄ تساں اساں کٹھے ہیں پورے پاکستان دے اندر سراج الحق صاحب دی کال دے اتے مہنگائی دے خلاف پوری عوام سراپا احتجاج ہے۔ اے جماعت اسلامی ہے۔ ہم تو جیتے ہیں کہ دنیا میں تیرا نام رہے، کیا یہ ممکن ہے کہ ساقی نہ رہے، جام رہے؟ میرے دوستو، تونسے دی ڳالھ آندی ہے، تونسے دے حلقے دی ڳالھ آندی ہے۔ اکرم خان، اوہے شکاری ہن، اوہے پراݨے شکاری ہن، لیکن ڄال نویں چائی ودن۔ خواجہ شیراز صاحب، امجد فاروق خان کھوسہ، میر بادشاہ، خواجہ داؤد صاحب، عثمان بزدار صاحب، میرے بھراوو، اے او چہرے ہن، اے او چہرے ہن جیڑھے پچھلے 35 سال کنے تہاݙی تحصیل دے سریں دے اتے مسلط ہن اور ایں تحصیل دی ترقی دے اتے رکاوٹ ہن، اور ساݙے نال جو کجھ تھیندا پئے، اوندے ذمہ دار ایہے لوگ ہن۔ میرے بھراوو، جماعت اسلامی دی تحریک اور جماعت اسلامی نے اپݨے نمائندے ݙتے۔ اللہ تساں لوگیں دے دلیں کوں نرم کرے۔ میرے دوستو، اے پاکستان دا نظام ہے۔ ہک اے سی ہووے، ڈی سی ہووے، ایس پی ہووے، ڈی پی او ہووے، کمشنر ہووے، ڈی سی ہووے، تساں انہاں دے فون کال ݙیکھو، تساں انہاں دے بجلی دے بل ݙیکھو، تساں انہاں دے ڈیزل دے خرچے ݙیکھو، سب شے فری ہے، سب شے فری ہے۔ کوئی ٹیکس انہیں نہیں ݙیوݨا۔ ایں تھاݨے دی بجلی فری ہے، ایں ڈی ایس پی آفس دی بجلی فری ہے، ایں اے سی آفس دی بجلی فری ہے۔ جتنے سرکاری دفاتر ہن، تہاݙا خون پئے چسیندن۔